سامارو کان رپورٽ ڪري رهيو آهي doctor Hem Lal Vaghani divisional bureau chief. Samaro ۾ ثقافتي ڏهاڙو جوش ۽ جذبي سان ملهايو ويو، ٽوپي، اجرڪ، ثقافتي ويس پائي ريليون ڪڍيون ويون، قومي گيتن تي ٻارڙن، نوجوانن جون جهمريون. قومي ڏينهن اسان لاء عيد جو ڏينهن آهي، نوجوانن جون ميڊيا سان ڳالهيون. ريليون مختلف ڳوٺن مان ٿينديون، شهر جي مک چوڪ شاهه لطيف کان سامارو شهر جي مختلف هنڌن کان ٿيندي press club Samaro ۽ national press club Samaro تي پهتيون. ريلي ۾ شهرين توڙي آسپاس جي ماڻهن وڏي انگ ۾ شرڪت ڪئي. سارنگ خاصخيلي، خادم باغي، تفهيل ڀرڳڙي، الله بچايو سولنگي ۽ جسقم اڳواڻ جميل ڌونڪائي جي اڳواڻن ۾ ريليون سامارو شهر پهتيون. مک تقريب ۾ سينيئر صحافي صدر سامارو press club Khan Muhammad Khaskheli, advocate Sikandar Khoso, Samaro press club اڳواڻ ڏاتر بخش سينهڙو، سريش ٻالي، سينيئر صحافي لال بخش خاصخيلي، ڪيول سورماڻي، نيول مينگواٽ، معشوق علي راهو، بلاول قائمخاني، نيشنل پريس ڪلب جي صدر ڊاڪٽر رحيم لال واگهاڻي، گلجي سومراڻي، شبير محمد بلوچ، لوڻو مل پريمي، راڻو مل ڀوجيا، عاقب خاصخيلي، بورو شرما، اياز ڀٽي، آزاد ڀٽي ۽ ٻين تقريب کي خطاب ڪيو. تقريب ۾ صحافي بشير شاهاڻي، موهن ڪسواڻي مينگهواڙ، فقير ارباب فوجي، علي بخش راهو، فقير اعجاز علي، دليپ مينگهواڙ، آفتاب قائمخاني ۽ ٻين شرڪت ڪئي. تقريب ۾ ننڍن ٻارڙن، شهرين، نوجوانن جو قومي گيتن تي جهمريون، تقريب کي فنڪار فقير اعجاز قومي گيت ڳائي نوجوانن کي جهومائي ڇڏيو. مشهور لوڪ فنڪار ڊانسر فقير ارباب قومي گيتن تي رقص ڪري موهن وڏي پريس ڪلب کان نڪتل مک ريلي شاهه لطيف چوڪ کان درگاهه سيد بچل شاهه تي پهتي، جتي مزار تي اجرڪ جي چادر چاڙهي سنڌ جي خوشحالي لاء دعا گهري وئي. سنڌ اها درياء اسان جو. مومن کي به پاڻي گهرجي، صوفين کي به پاڻي گهرجي. توکي نٿو هر قدم ڦڙتي سان کڻجان قسم آ توکي سنڌ جو قسم آ توکي سنڌ جو. ڪب تڪ دير لگائي گا يه وقت ڀي آخر جائي گا ديک خدا ڪيا ڪرتا هي. الرحمٰن الرحيم سورهين مري سوڀ ٿيا دل جا وهم وسار. هڻ ڀالا ور ڀاڪرين آڏي بار مدار. متان ڪيچ قرار مار ته متارو ٿئين. جھولي جي جل ڪڏهن تنهنجي خالي نه ٿئي جھولي جي جل ڪڏهن جھولي جي جل ڪڏهن. ۽ سنڌوء تي ڪنهن به قسم جو ڌاڙو اسين سنڌي ڪنهن وار نه. سلام پيش ڪيان ٿو شڪريو ادا ڪيان ٿو جنھن هيڏو وڏو پروگرام ساماري نيشنل پريس ڪلب تي مچايو آهي هي سنڌي ڏياڙو ڪو عام ڏياڙو نه آهي هي اسان سنڌين جي عيد آهي ان عيد جي موقعي تي نيشنل پريس ڪلب وارن ڏاڍو زبردست پروگرام مچايو آهي جيڪي ميمبر آهن تمام. نيشنل پريس ڪلب سامارو جي سڀني دوستن جو سموري سٿ جو نهايت شڪر گذار آهيان. جھولي جي.